ھۆرمەتلىك ۋەتەنداشلار، نۆۋەتتىكى لېكسىيىمىزنى باشلايمىز. جۇڭگودا زاۋۇتلار تاقىلىشى، ئىشچىلار ئىشسىز قېلىش دولقۇنىغا دۇچ كەلدى ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 23-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتور مياۋى ماقالىنى مۇنداق باشلىدى: يېقىنقى بىر نەچچە يىلدىن بېرى ئىقتىساد داۋاملىق تۆۋەنلەپ كەتتى. 2015-يىلنىڭ كېيىنكى يېرىمىدا جۇڭگو ئىقتىسادىنىڭ تۆۋەنگە سىيرىلىشى تارىختىن بېرىكى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى. 1-ئاينىڭ 22-كۈنى مالىيە تورى بىر پارچە ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە 2016-يىل بىر يىل ئىشسىزلىق دولقۇنى كۆتۈرۈلۈشنىڭ مائاش جەدۋىلىدە مائاش تۆۋەنلەپ كېتىشنىڭ پەردىسى كۆتۈرۈلگەن بىر يىل بولىدۇ، دەپ كۆرسەتتى. ئۈچ خىل كىشىلەر ئاۋۋال زەربىگە ئۇچرايدۇ. ئىشلەپچىقىرىلغان مەھسۇلات بېسىلىپ قالغان زاۋۇتلاردىن قىسقارتىلغان ئىشچىلار. دېھقانچىلىقنى ئاساس قىلغان شەھەرلەرگە كىرىپ ئىشلەۋاتقان دېھقان ئىشچىلار. ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار توپى تەھلىلچىلەرنىڭ نەزىرىدە ئەڭ ئاۋۋال زەربىگە ئۇچرايدىغان كوللېكتىپ ھېسابلىنىدىكەن. كەلگۈسى 3 يىل ئىچىدە سان-ساناقسىز كىشىلەر ئىشسىز قالىدۇ. بۇ ھەرگىزمۇ ۋەھىمىلىك سۆزلەر بىلەن كىشىلەرنى چوچۇتۇش ئەمەس. جۇڭۋېي ئەپەندى مۇنداق كۆرسەتتى: ئىشسىزلىق دولقۇنى، ئىش ھەققى كېمىيىش دولقۇنى بەلكى مۇشۇ يىلدا، 2016-يىلدا پەردىسىنى كۆتۈرىدۇ. 2015-يىلنىڭ كېيىنكى يېرىمىدا جۇڭگو ئىقتىسادى تارىختىن بېرىكى ئەڭ تۆۋەن نۇقتىغا چۈشۈپ قالدى. 2016-يىلى ئىشقا ئورۇنلىشىش، مائاش جەدۋىلى قىيىن، ئىشقا ئورۇنلىشىش قىيىن. زاۋۇتقا بىرىككەن كىرگەن ئىشچىلارنى قوبۇل قىلىش، ھەر بىر زاۋۇتلارنىڭ ئىشچىلارنى قوبۇل قىلىشى قىيىندىن ئىبارەت مۇشۇنداق بىر قىيىن ئۆتكەلگە، قىيىنچىلىققا دۇچ كېلىدۇ. مانا مۇشۇنداق قىيىنچىلىق بولىدۇ. 2016-يىلى ئىشسىزلىق، ئىش ھەققى جەدۋىلىنىڭ چۈشۈشى جۇڭگودا ئىستېمال بازىرىغا تەسىر كۆرسىتىدۇ. خىتاي خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشكەندىن كېيىن، زاۋۇتلارنىڭ تاقىلىش دولقۇنى كۆتۈرۈلدى. جۇڭگوغا مەبلەغ سالغۇچىلار خۇاڭ شىڭ ئەپەندى ئۆتكەن يىلى 8-ئايدا خەلق پۇل قىممىتى چۈشكەندىن كېيىنكى تاقىلىش دولقۇنى ۋە ئىشسىزلىق دولقۇنى توغرۇلۇق ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتكەن ئىدى: 2015-يىلى كىرگەندىن باشلاپ باشلامچى چەت ئەل شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىشنى تېزلەتتى. شىركەتلەر چېكىندى، ناھايىتى زور مەبلەغنى چېكىندۈرۈپ چىقىپ كەتتى. شۇنداقلا شىركەتلەر چەت ئەل بازارلىرىنىمۇ ئېلىپ چىقىپ كەتتى. بۇ دېگەنلىك، بۇ شىركەتلەر جۇڭگودا ئىشلەپچىقىرىدۇ. ئەسلى چەت ئەل شىركەتلىرى. لېكىن بۇ شىركەتلەر ئىشلەپچىقارغان تاۋارلىرىنى ساتىدىغان بازار، ئەلۋەتتە، بۇ چەت ئەل بازارلىرىدۇر. بۇ شىركەتلەرنىڭ چىقىپ كېتىشى بىلەنلا جۇڭگودىن ھېلىقى چەت ئەل بازارلارمۇ يوقىلىپ كەتتى دەيدۇ، ياكى شىركەتلەر بىلەن بىللە يوقالدى دەيدۇ. يەنى سودا شىركەتلىرىمۇ بىللە چىقىپ كەتتى. جۇڭگو شىركەتلىرىنىڭ تاقىلىش دولقۇنىغا دۇچ كېلىشى بىلەنلا ئوخشاشلا ئىشسىزلىق دولقۇنىغا دۇچ كېلىپ، ئىككى ئارىدا قىسىلىپ قالدى. ماقالە مۇنداق كۆرسىتىلدى: چەت ئەل شىركەتلىرى چېكىنگەندىن كېيىن، جۇڭگو سانائىتى كۆرسەتكەن تەسىرى زور بولدى، ھەتتا تەسەۋۋۇردىن ھالقىپ كەتتى. جۇڭگودا 60 مىليون ئىشچىنىڭ قورسىقىنى باقىدىغان چەت ئەل پۇل چەت ئەل شىركەتلىرىدىن كېلەتتى. دېمەك، مۇشۇ كېيىنكى 20 يىل، كېيىنكى 10 يىل ئىچىدە چەت ئەل شىركەتلىرىنىڭ مەبلەغ سېلىپ جۇڭگوغا كىرىشى بىلەن 60 مىليوندىن ئارتۇق ئىشچىنى چەت ئەللىك باقتى دېگەن گەپ. ئەمدى بۇ شىركەتلەر چىقىپ كەتتى. ھېسابلىغاندا، ھېسابلايدىغان بولساق، چەت ئەل شىركەتلىرى تەمىنلىگەن ئىش ئورنى دەسلەپكى 60 مىليون بولسا، ئۇنىڭ بالا-چاقىسى ۋە باشقىلار بىلەن قوشقاندا قورساق باقىدىغان كىشىلەر 100 مىليوندىن ئارتۇق كىشى ئىدى. بۇ شىركەتلەرنىڭ جۇڭگودىن چېكىنىشى ياكى تاقىلىپ قېلىشى بىۋاسىتە پەيدا قىلغان ئىشسىزلارنىڭ سانىنى نۆۋەتتە مۆلچەرلەش قىيىن. ئەگەر تاقىلىش ۋە چېكىنىش بۇ دۆلەت جۇڭگودا داۋاملىشىۋېرىدىغان بولسا، تۇرالغۇ ئۆي مەسىلىسى، مائارىپ مەسىلىسى، تېببىي ياردەم، يەنى تېببىي داۋالىنىش مەسىلىسى، قېرىلارنى كۈتۈش مەسىلىسى، ياشانغانلارغا ياردەم قىلىش مەسىلىسى قاتارلىق تۆت چوڭ تاغنىڭ بېسىمى جۇڭگولۇقلارنىڭ تەقدىرىنى باشقىدىن بەلگىلەيدۇ. قىش كۈنلىرى ئىش تېپىش قىيىنغا توختايدۇ. جۇڭگودا ئاق ياقىلىق دەپ ئاتالغان ئىشچىلاردىن 308 مىڭ كىشى بىر خىزمەت ئورنىنى تالىشىدۇ. يېقىندا رايى بويىچە ئىشقا ئورۇنلاشقانلارنى جەدۋەللەشتۈرۈپ، ئىدارىلاردىن يوللانغان جەدۋەللەرگە ئاساسلانغاندا، بىر خىزمەت ئورنىنى 368 مىڭ كىشى جەدۋەل توشقۇزۇپ تالاشقان. يەنى بۇ كىشىلەر ئادەتتىكى كىشىلەر ئەمەس، ئاق ياقىلىق ئىشچىلار. مەسىلەن، ئاز تولا تېخنىكىلىق كۈچى بار كىشىلەر بىر كىشىلىك ئورۇننى 368 مىڭ ئادەم تالاشقان. شۇنىڭ بىلەن قىش پەسلىدە ئىشچى ياللاش ئېھتىياجى ۋە ئاق ياقىلىق ئىختىساسلىقلارنى ئەمگەككە ئورۇنلاشتۇرۇش ۋە تەمىنلەشنىڭ ئۆزىمۇ قىيىنغا توختايدۇ. شۇنداق دوكلاتلار ئېلان قىلىندىكى، 2015-يىل ئىشقا ئورۇنلىشىش بازىرىدا رىقابەتلەر كەسكىنلىشىپ كەتكەن. 308 مىڭ ئادەم بىر خىزمەت ئورنىنى تالاشقان. ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستا-ئاستا تۆۋەنلەشكە باشلىدى. نۇرغۇن كەسىپلەر ۋە تارماقلار تەرەققىيات توسالغۇسىغا ئۇچرىدى. ئىختىساسلىقلارغا چۈشىدىغان ئېھتىياج ئازىيىپ كەتتى. زور كۆلەمدە خادىملارنى قىسقارتىش باشلاندى. يۇقىرىدىكى ئىستاتىستىكىلىق مەلۇماتلار پەقەت شۇ يەردىكى نوپۇسى بار كىشىلەرنىلا تەكشۈرۈشتىن كەلگەن ئىستاتىستىكىلىق مەلۇمات ۋە ساندۇر. مەسىلەن، شاڭخەيدە 14 مىليون كىشىنىڭ شۇ شەھەردە نوپۇسى بار. لېكىن شاڭخەيگە ئېقىپ كىرىپ، شاڭخەيدە تىرىكچىلىك قىلىپ جان بېقىۋاتقان 10 مىليون كىشىنىڭ بۇ شەھەردە نوپۇسى يوق. شۇڭا 10 مىليون كىشىنىڭ تۇرمۇش ئەھۋالى توغرىسىدا تەييارلايدىغان دوكلاتمۇ يوق.